بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹیلی ویژن دے سٹوڈیو توں براہ راست مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، ساݙا پروگرام تہاݙے تئیں پہنچاوݨ واسطے ساݙے سٹوڈیو انجینئر ہن میاں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے دلوں بجانوں تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے، تھل رنگ ساݙا ہفتہ وار پروگرام ہوندے۔ ایندے وچ تھل دے مہاندرے شاعر، ادیب، دانشور، محقق، مورخ، پروفیسرز تے ساݙے مہمان بݨ سڳدن۔ نالے فنون لطیفہ نال تعلق رکھݨ والے موسیقار، گلوکار، فنکار وی ساݙے مہمان بݨدن۔ اڄ جمن شاہ دی خوبصورت دھرتی توں نوجوان شاعر سائیں شہباز بھٹی ساݙے اڄ مہمان ہن تے اساں انہاں کوں سٹوڈیو وچ welcome آہدے ہیں، بسم اللہ آہدے ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو ساݙا فارمیٹ ہے، نوجوان نے ٻہوں جلدی ادبی حلقیاں اچ اپݨی سنڄاݨ بݨائی ہے، لیکن اساں انہاں دا تعارف کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دی خاندانی پس منظر کیا ہے اور اے کݙاں کنوں تعلیم کیا ہے انہاں دی، اور کݙاں کنوں اے علم و ادب دی، اونویں تاں بائی برتھ ہوندے سلسلہ، لیکن باقاعدہ کݙاں توں انہاں نے علمی ادبی حلقیاں اچ متعارف تھئے تے کݙاں کنوں انہاں نے لکھݨ شروع کیتا تے انہاں دے استاد کون ہن، اے حال حویلہ سارا ڳالھ مہاڑ اچ کریندے اسیں۔ بسم اللہ سائیں۔ سر، بہت شکریہ۔ جی سائیں، اپݨا تعارف سڄݨاں کوں کراؤ۔ جی سر، نام میرا شہباز بھٹی ہے۔ جی۔ جمن شاہ، اڈا اعجاز آباد۔ ماشاءاللہ۔ تے تعلیم بی ایڈ تک جاری رکھی ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ جی ہاں۔ تے شاعری دا شوق تاں ویسے بچپن کولوں ہے۔ جی، جی۔ تے باقاعدہ طور تے جیویں آہدن ہک پرماننٹ استاد دے اڳوں شکر رکھ کے، او میں 2014 توں اچھا۔ باقاعدہ طور تے شاعری دا آغاز کیتا۔ کون ہن استاد تہاݙے؟ میݙے استاد محترم سید عارش گیلانی صاحب۔ ہاں، بسم اللہ، بسم اللہ۔ جی، جی۔ مرشد پاک تاں محتاج تعارف شخصیت کائنی۔ بے شک۔ جمن شاہ بلکہ پورے وسیب انہاں کوں ڄاݨدے۔ بالکل۔ ہاں، بسم اللہ سائیں۔ اچھا، تے تہاݙی ولدیت؟ ولدیت عبدالغفور بھٹی۔ بھٹی۔ جی۔ تے تہاݙی وستی اتھے اڈا اعجاز آباد ہے؟ اڈا اعجاز آباد، وگیاں والی وستی مشہور ہے۔ اچھا۔ جی ہاں، اتھوں دا میرا ڄم پل ہے۔ اچھا، اچھا۔ تے تعلیم پرائمری، مڈل، ہائی؟ پرائمری وی اتھوں کیتی ہے، اچھا۔ اپݨے علاقے توں، اچھا، اچھا۔ اپݨے مقصد بند توں۔ ہاں، ہاں۔ مڈل وی اتھوں کیتی میں۔ صحیح۔ تے میٹرک وی اتھوں کیتی۔ ٹھیک ہے۔ تے اوں توں علاوہ کوٹ سلطان وچ ایف اے کیتی ہے۔ اچھا، اچھا۔ بی اے کیتی ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے ہݨ اڄ کل کیا کریندے ہو؟ بس اڄ کل ایویں روزی روٹی۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے باقاعدہ یاد ہے کݙاں کنوں پہلا کوئی شعر یاد ہووے، کوئی ݙوہڑا یاد ہووے؟ سرائیکی یا اردو کیڑھی شاعری، ݙوہائیں شاعری کریندے ہو یا؟ ہاں، تقریباً زیادہ تر تاں سرائیکی۔ سرائیکی۔ تے اردو وی میں شوق کر گھندے ہیں۔ ماں ٻولی دا فرض قرض ادا کرݨا ساݙے تے فرض وی ہے۔ بے شک۔ تاں میرے خیال وچ تہاݙی زیادہ مقبول شاعری سرائیکی چ ہے۔ سرائیکی چ، بالکل۔ تے کیڑھے کیڑھے اصناف وچ تساں طبع آزمائی کیتی ہوئی ہے؟ سر، تقریباً ہر غزل اچ، ݙوہڑے اچ، قطعے اچ، اچھا۔ نظم تھی ڳئی۔ ٹھیک ہے۔ تے کیونکہ استاد محترم زیادہ تر غزل لکھدن۔ غزل لکھدن۔ ایں کنوں رجحان جیڑھا اپݨا ہے پیو زیادہ غزل والے پاسے۔ ہاں۔ گیت وغیرہ تھی ڳئے، تقریباً کوشش کیتی کہ استاد عارش گیلانی دی تاں سوہݨی آواز ہے تے او گیت وی جی ہاں، بالکل۔ لکھدن۔ ٻہوں کمال اور شاعر ہن۔ خود وی جیڑھا نا پڑھدن۔ بے شک۔ تے اساں تاں فرمائشاں کریندے ہیں جݙاں وی او تشریف فرما ہوون۔ بالکل۔ تے تہاݙی وی کوئی گیت والے پاسے ہے رجحان؟ جی ہاں، گیت لکھدے ہیں اساں ماشاءاللہ۔ ایویں ہلکے پھلکے لفظ ایویں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ کوئی فنکار، لوک فنکار کہیں؟ جی ہاں، بالکل۔ علاقے وسبے دے۔ اچھا، اچھا۔ یا مقصد ہے، کوشش کیتی رہندے ہیں کہ کوئی نہ کوئی ڳئی رہندے۔ اچھا، اچھا۔ جی۔ پتہ۔ او ہک شوق ہے نا، کیونکہ استاد محترم لکھدے نا۔ بالکل، بالکل۔ او وت اوں وجہ نہیں سئیں، انہاں دے نقش قدم تے چلدے رہسو تاں کامیاب رہسو۔ بالکل، بے شک۔ باقی ساکوں تاں انہاں تے بڑا ہی ماݨ ہے۔ بے شک۔ اور ایویں سمجھو چا جمن شاہ تھی ڳیا، لیا تھی ڳیا، استاد عارف گیلانی دے بغیر محفلاں ادھوریاں ہن۔ ادھوریاں ہن، بالکل۔ کوئی شک نہیں۔ ہاں، ماشاءاللہ سئیں، ساݙے دوستاں کوں تانگھ ہوندی ہے سئیں، آہدن کہ تعارف زیادہ ڳالھ مہاڑ نہ کیتی کرو۔ سئیں مہمان کنوں ساکوں شاعری سݨوائی کرو جلدی جلدی۔ تاں پہلے پہلے ساکوں ہݨ کیا سݨویندے پئے ہو؟ پہلے پہلے میں ݙو چار شعر نعت شریف دے۔ نعت شریف دے۔ کہ بسم اللہ۔ عرض کرے جبریل پیارا، رب سݙویندے عرشاں تے۔ واہ واہ۔ عرض کرے جبریل پیارا، رب سݙویندے عرشاں تے۔ عرش سجا کے، کول ٻلہا کے، مونجھ لہیندے عرشاں تے۔ بہت اچھے۔ ݙیکھ مراداں پوریاں تھیسن، واسطہ ݙے گھن مدنی دا۔ واہ۔ امت دی جو بخشش کیتے، واسطے ݙیندے عرشاں تے۔ عرشاں تے۔ اور جیندی زلف دیاں قسماں چاوے، فرشوں عرش تے آپ سݙاوے۔ آہا۔ رب توں پہلے اپݨی امت کوں بشکویندے عرشاں تے۔ واہ۔ اور اوندی کیا تعریف کریجے، جیندی رب تعریف کرے۔ واہ۔ رب سئیں بھیج فرشتہ ٻیٹھا، تانگھ تانگھیندے عرشاں تے۔ بہت اچھا۔ اور ہک دی سک اچ، سک دی سک اچ، ہے شہباز خدا ڄاݨے۔ کیا بات۔ ہک دی سک اچ، سک دی سک اچ، ہے شہباز خدا ڄاݨے۔ ادنو منی، ادنو منی، رب فرمیندے عرشاں تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عرش سجا کے، کول ٻلہا کے، مونجھ لہیندے عرشاں۔ واہ واہ، سبحان اللہ، جزاک اللہ سئیں۔ سوہݨا کلام سئیں، ابتدا اچ اساں سݨیا سئیں، تے ہݨ کیا سݨویندے ہو؟ ہک ایویں مولا علی دے حوالے نال ہک جی ہاں، جی ہاں۔ ایویں قطعہ ہے پیا کہ لجپالی لجپال علی دی۔ واہ۔ لجپالی لجپال علی دی۔ واہ واہ۔ کعبہ رکھدے بھال علی دی۔ بہت اچھے۔ کعبہ اڄ شہباز اے آہدا، چولی رکھو ڳال علی دی۔ واہ واہ۔ اور سخی علی تے ہے دید ساݙی۔ آہا۔ ہے عرض اتنی مزید ساݙی۔ بہت اچھے۔ مبارکاں جھل مناؤ خوشیاں، رجب دی 13 ہے عید ساݙی۔ عید ساݙی۔ بے شک سئیں، بے شک۔ ماشاءاللہ سئیں۔ تے اوندے نال ہی ہݨ تاں شعبان وی لڳ ڳئے۔ جی، بالکل۔ امام عالی مقام دے اتے ہی کوئی؟ جی ہاں، ضرور سݨینے ہیں تہاکوں، پہلے میں قطعہ۔ چلو، سݨاؤ، سݨاؤ، جی ہاں۔ عطا کرو۔ کہ الا الا توں نکھڑدے ویندن۔ ہاں۔ کئی خدا توں نکھڑدے ویندن۔ بہت اچھے۔ غریبی ایجھاں فساد پاتے، بھرا بھرا توں نکھڑدے ویندن۔ زبردست۔ اور مونجھے تھئے ہیں تہوں ٹر پئے ہیں۔ اچھا۔ پیرو راݨے آ تاں ڳئے ہیں۔ ایݙا ظلم نہ کر شہبازا، اساں وی تاں کہیں دے ڄائے۔ آہا۔ واہ، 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 واہ۔ اور توں زہر ݙیویں دوا سمجھداں۔ اچھا۔ میں تیݙے دڑکے غذا سمجھداں۔ بہت اچھے۔ ایہو تاں میکوں سمجھ نی آندی، توں کیا سمجھدیں، میں کیا سمجھداں۔ کیا بات، کیا بات۔ ایویں کٹھے تھی کے سارے ڳئے ہیں۔ اچھا۔ لڳدے یار اتارے ڳئے ہیں۔ واہ۔ کٹھے تھی کے سارے ڳئے ہیں۔ لڳدے یار اتارے ڳئے ہیں۔ واہ۔ توڑے سورج ہاسے تیݙے، ہاں، پیراں ہیٹھ ابھارے ڳئے ہیں۔ بہت اچھے، بہت اچھے۔ کیا بات، زبردست۔ جی ہاں، اڄ پینگھاں جھوٹ جوان تھیا۔ ہاں۔ شہباز غریب دی جان تھیا۔ واہ۔ میݙی عمراں پیریں پاتی ڳئے، ہک رات دا ہا مہمان تھیا۔ واہ واہ۔ اور اے قطعہ جیڑھا میں سݨویندا پیاں، میکوں آپ کوں بہت زیادہ پسند ہے۔ اچھا، عطا کرو سئیں۔ اور کہ محبتیں دا نبھا نہیں آیا۔ اچھا۔ محبتیں دا نبھا نہیں آیا۔ نبھا نہیں آیا، تہوں تاں جیوݨ ضائع نہیں آیا۔ زبردست۔ محبتیں دا نبھا نہیں آیا، تہوں تاں جیوݨ دا ݙا نہیں آیا۔ بے پرد ہنجوں بے پرد کیتے، واہ، انہاں کوں قطری حیا نہیں آیا۔ ہائے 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 ہائے۔ مہربانی۔ کہ چھلے چھاپ دی سوچیں ہا۔ اچھا۔ میل ملاپ دی سوچیں ہا۔ سوچے نہ شہباز آ ساݙی، اپݨے آپ دی سوچیں ہا۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ مہربانی سر، شکریہ۔ کیا بات ہے۔ مہربانی۔ تے ایویں ݙو شعر ٻئے کہ جی، جی۔ تیکوں مولا عزتاں ݙیوے۔ تیݙے نال ہے عزت ساݙی۔ واہ۔ تیکوں مولا عزتاں ݙیوے۔ عزتاں ݙیوے۔ تیݙے نال ہے عزت ساݙی۔ ہے دستور عجب شہبازا۔ آہا۔ صلہ تیکوں محنت ساݙی۔ واہ واہ۔ مہربانی۔ زبردست۔ اور ایویں ہک ٻیا ہے کہ جی جی۔ میں تاں اڄ وی ڳیاں، یار کن کل ڳیاں۔ اچھا۔ توڑے جھݨکاں جھلیندا ولا ول ڳیاں۔ واہ۔ او منیندے منیندے جوان آ تھیے۔ میں منیندا منیندا جیکوں ڳل ڳیاں۔ بہت اچھے، زبردست۔ مہربانی سر، شکریہ۔ کیا بات ہے۔ کہ نندر اچ خواب توں ݙر لڳدے۔ اچھا۔ سخت عذاب توں ݙر لڳدے۔ اچھا۔ مل شہباز نہ جھک جھک کے، ڈھیر آداب توں ݙر لڳدے۔ واہ واہ، کیا بات ہے، کیا خیال ہے سئیں، زبردست۔ سوہݨا سنیہا تہاݙی شاعری۔ سر۔ واہ واہ۔ جی سئیں۔ ایہ قطعہ ذہن تے آ ڳئے۔ جی جی۔ کہ وفا دے پیکر وفائیں اچ منگدن۔ اچھا۔ وفا دے پیکر وفائیں اچ منگدن۔ ادا جو بھاندی ادائیں اچ منگدن۔ بہت اچھے۔ تہاݙے ہتھیں جو مفت آئے ہیں، اے لوک ساکوں دعائیں اچ منگدن۔ واہ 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 واہ، زبردست۔ شہباز بھٹی، خوبصورت شاعری جناب دی۔ سر، شکریہ۔ اور خوبصورت آغاز تہاݙی شاعری دا، اور ساݙی دعا ہے ہمیشہ کہ تساں استاد دی رہنمائی اچ ساݙے وسیب دا ناں اچا کرو، اپݨے علاقے دا، جمن شاہ دا، لیے دا۔ ارے، تہاݙی محبت ہے۔ تاں ہمیشہ تساں بڑی اچھی خوبصورت شاعری سݨویندے ہو، خوبصورت شاعری کریندے پئے ہو، تاں ہݨ مزید کیا سݨویندے پئے ہو؟ ہاں، مزید تہاکوں غزل سݨویندے پئے۔ جی جی، غزل سݨاؤ۔ کیونکہ بھلا بعد ݙوہڑے سݨسو۔ جی جی، کوئی نہیں۔ یہ غزل ہے کہ جی۔ حیاتی ایویں لنگھدی پئی ہے یاریں دے سہارے تے۔ اچھا۔ حیاتی ایویں لنگھدی پئی ہے یاریں دے سہارے تے۔ جیویں ٹردا نابینا ہے دیواریں دے سہارے تے۔ بہت اچھے۔ اور میں چھت دا بار ہاں اپݨا، منارے میݙی سنگت ہن۔ اچھا۔ کھڑی ہے چھت میݙے ساہ دی مناریں دے سہارے تے۔ واہ واہ، واہ واہ۔ اور شعر ݙیکھسو کہ ݙتی ہس شاند آوݨ دی، قدم میݙے اتھائیں رک ڳئے۔ اچھا۔ ݙتی ہس شاند آوݨ دی، قدم میݙے اتھائیں رک ڳئے۔ لنگھی زندگی اے بوچھݨ دے ہلاریں دے سہارے تے۔ اور تیݙے ہتھ پور ٻیڑی دا طوفانیں نال لڑدا رہے۔ بہت اچھے۔ تیݙے ہتھ پور ٻیڑی دا طوفانیں نال لڑدا رہے۔ ہمیشہ ہے ٻݙی ٻیڑی کناریں دے سہارے تے۔ واہ۔ اور مقطع ݙیکھسو سر جی۔ واہ واہ۔ کہ حقیقت ہے نہ تھی شہباز ہیلا کہیں سہارے دا۔ واہ۔ حقیقت ہے نہ تھی شہباز ہیلا کہیں سہارے دا۔ ݙٹھے کئی بے سہارے میں سہاریں دے سہارے تے۔ سہارے دے جیویں ٹردا نابینا ہے دیواریں دے سہارے تے۔ واہ واہ واہ، واہ واہ واہ، خوبصورت شاعری اور خوبصورت استعارے، تراکیب، ہر حوالے نال باوزن شاعری۔ ماشاءاللہ، ساکوں تاں بڑی خوشی تھیندی پئی ہے۔ اور وسیب دے وچ وی جتھاں جتھاں تئیں ساکوں ݙٹھا ویندا پئے، دوستاں کنوں گزارش ہوسی کہ شہباز بھٹی جیڑھے ساݙے نوجوان نسل دے نمائندہ شاعر ہن، انہاں دی شاعری تہاݙے کن براہ راست آندی پئی ہے۔ تساں اپݨا کمنٹ کر کے اپݨی جاہ دا ناں، اپݨا ناں لکھ کے اپݨے خیالات دا اظہار کر سڳدے ہو۔ اساں براہ راست اوکوں نشر کریسوں، تہاݙا ناں وی، تہاݙی جاہ دا ناں وی۔ بسم اللہ۔ کیا کچھ سݨو؟ یہ ٻئی غزل دے ݙو چار شعر ہی۔ عطا کرو۔ ہوا بھیڑی مخالف ہے، ہوا کولوں وی ݙر لڳدے۔ واہ۔ ہوا بھیڑی مخالف ہے، ہوا کولوں وی ݙر لڳدے۔ ساݙے گھر سیم دے مارے، دعا کولوں وی ݙر لڳدے۔ واہ واہ واہ۔ اور ساکوں جھڑ مینہ تے واچھڑ دا ݙراوا روز ملدا ہے۔ بہت اچھا۔ تہوں محفل دے وچ اچے الا کولوں وی ݙر الا کولوں وی ݙر۔ اور اساں بدکار لوکاں دے نہ ہے محراب متھے تے۔ ہاں۔ اساں بدکار لوکاں دے نہ ہے محراب متھے تے۔ خطا ساݙے خمیر اچ ہے، خطا کولوں وی ݙر لڳدے۔ واہ واہ۔ اور اساں قیدی ادائیں دے، اساں ہیلک سزائیں دے۔ اساں قیدی ادائیں دے، اساں ہیلک سزائیں دے۔ واہ۔ مگر چڑھدی جوانی دی ادا کولوں وی ݙر لڳدے۔ بہت اچھا۔ اور ݙڑی جندڑی دا کیا پچھدیں، ݙساں شہباز کیا تیکوں۔ اچھا۔ فقط دشمن دا ݙر کائنی، بھرا کولوں وی ݙر لڳدے۔ واہ، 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 واہ۔ شکریہ۔ بالکل سئیں، حالات حاضرہ وی تہاݙی شاعری دے وچ ساکوں نظردی ہے اور ریت روایت وی نظردی پئی ہے۔ ماشاءاللہ سئیں، واہ، کیا بات ہے۔ ٻئی میں غزل۔ جی، جی، عطا کرو۔ حیاتی ساری جو روندا ریہاں تے کہیں نہ میں تے سوال کیتے۔ اچھا۔ حیاتی ساری جو روندا ریہاں تے کہیں نہ میں تے سوال کیتے۔ ہے میݙے اندر دا درد کتنا ہے جو کہیں نہ پچھیا سنبھال کیتے۔ بہت اچھا۔ میں کہیں کوں پھاٹے ݙکھاواں کیویں، نہ کوئی ݙیدھے، سچیندا رہنداں۔ جو کیویں بݨدن بے عیب سنگتی، اساں ہیں عیبی سوال کیتے۔ بہت اچھا۔ اور سر جی شعر ݙیکھسو۔ جی، جی۔ کہ اساں تاں غربت دے ہتھوں پاتن ہتک دے مارے لباس یارا۔ اچھا۔ اساں تاں غربت دے ہتھوں پاتن ہتک دے مارے لباس یارا۔ اساکوں ککر نصیب تھئے ہن، بدن ولیٹݨ دی شال کیتے۔ واہ واہ، واہ واہ۔ اساں تاں غربت دے ہتھوں پاتن ہتک دے مارے لباس یارا۔ اساکوں ککر نصیب تھئے ہن، بدن ولیٹݨ دی شال کیتے۔ بہت اچھا۔ میݙے تاں اپݨے وی درد درے ہن، سنبھال نئیں تھئی پرائے زخم دی۔ واہ۔ میݙے تاں اپݨے وی درد درے ہن، سنبھال نئیں تھئی پرائے زخم دی۔ میݙے بدن دے نسردے رہ ڳئے، بے رحم دردیں کمال کیتے۔ واہ واہ۔ اور اساں تاں شہباز تیݙے ہیں پئے۔ واہ۔ توں نال نہیں تاں ہے تیݙی مرضی۔ بہت اچھا۔ اساں تاں شہباز تیݙے ہیں پئے، توں نال نہیں تاں ہے تیݙی مرضی۔ فقط اساݙے تے مار کاوڑ، اساݙے ہتھ ہن مجال کیتے۔ زبردست۔ مہربانی سر، شکریہ۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پن سئیں سلیم اختر جونی صاحب، اور انہاں دے نال ٻیٹھن سئیں حاجی یاسین بھٹی صاحب، صابر جاذب صاحب اور تنویر نجف صاحب۔ جناب کوں سلام وی ݙیندے پئن، شاعری وی پسند کریندے پئن اور پروگرام کوں وی پسند کریندے پئن۔ اساں انہاں سارے دوستاں دے تھورائت ہیں۔ جی سئیں، مزید سݨاؤ۔ ایویں چھوٹی بحر دی غزل ہے سر۔ ہاں ہاں، عطا کرو۔ کہ سڄݨ لوک کنارہ کر ڳئے۔ واہ واہ۔ سڄݨ لوک کنارہ کر ڳئے۔ کنارہ کر ڳئے۔ ساکوں یار آوارہ کر ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ سڄݨ لوک کنارہ کر ڳئے۔ ہاں۔ ساکوں یار آوارہ کر ڳئے۔ واہ۔ اور حالی توݨی پھٹ نہیں چھٹیا۔ اچھا۔ پھٹ وی ڈھیر ݙکھارا کر ڳئے۔ بہت اچھا۔ اور صحت کیتے چنڳا کائنی۔ اچھا۔ صحت کیتے چنڳا کائنی۔ چنڳا کائنی۔ پھٹا کھیر ابھارا کر ڳئے۔ بے شک۔ اور ݙکھ اے ہے شہباز سچا، سچ دا انت خسارہ کر ڳئے۔ خسارہ کر ڳئے۔ واہ واہ۔ شکریہ۔ اور انہیں ݙو شعر ٻئے۔ جی، جی۔ کہ چمن دے پھل ہیں ونڄا نہ چھوڑیں۔ ہاں ہاں۔ کماݨے تھئے ہیں بکا نہ چھوڑیں۔ بے شک۔ چمن دے پھل ہیں ونڄا نہ چھوڑیں۔ کماݨے۔ کماݨے تھئے ہیں بکا نہ چھوڑیں۔ واہ واہ۔ اساݙی میت تے پھل نہ کیریں۔ پراݨیاں قبراں سجا نہ چھوڑیں۔ واہ واہ۔ ہا کل تیں لاویں دا جوڑا پاتا۔ اچھا۔ ہا کل تیں لاویں دا جوڑا پاتا۔ کتھائیں رو رو پسا نہ چھوڑیں۔ واہ۔ اور سر جی شعر ݙیکھسو کہ جی، جی، عطا۔ کفن دے باجھوں دفن تھئے ہن۔ واہ۔ کفن دے باجھوں دفن تھئے ہن۔ دفن تھئے ہن۔ او راز سارے ݙسا نہ چھوڑیں۔ کیا بات ہے۔ اور میں تیکوں شہباز اپݨا سمجھے، واہ۔ توں میکوں دل توں بھلا نہ چھوڑیں۔ بھلا نہ چھوڑیں۔ کماݨے تھئے ہیں بکا نہ چھوڑیں۔ واہ واہ۔ اچھا شہباز بھٹی، جی سر۔ اساں ݙیدھے ہیں، ساݙے بلکہ اپݨا وسبہ ہے جمن شاہ۔ جی بالکل۔ ایندے وچ مشاعریاں دی ریت روایت تاں پہلے استاد منصور سکھاݨی صاحب رکھی۔ جی۔ اور اوندے بعد استاد مکرم عارف گیلانی صاحب نے اتھاں پروگرام کرائن اور کرویندے پئن۔ بے شک۔ ایویں اڈا اعجاز آباد جتھاں تہاݙا مسکن ہے، جی، بالکل۔ اتھاں وی اساں آپ وی شرکت کیتی ہے تے اتھاں وی مشاعرے تھیندے رہ ڳئن۔ کوئی یاد ہے تاں کوئی یادگار مشاعرے تھئے ہوون جیڑھے؟ جی ہاں، بالکل۔ تھیندے ہن مشاعرے سارے اپݨے اڈا اعجاز آباد بند۔ اچھا۔ جی ہاں۔ کون کرویندے؟ ݙو ترے بزماں کم کریندے پن اتھاں۔ اچھا۔ اتھاں تقریباً مہینے چ نشست تھیندی رہ ویندی ہے اور مشاعرے وی تھیندے رہ ویندے۔ اچھا۔ جی ہاں۔ بزم شفیع۔ ہاں، ہاں، کامران شفیع صاحب ساݙے دوست ہن پئے۔ بڑے محبت والے دوست ہن اور بڑے اچھے انسان ہن۔ ٻہوں اچھے انسان ہن۔ ہاں۔ اور میں تاں سمجھداں کہ میݙے استاد دے محترم توں بعد استاد وی ہوئے ہن پئے۔ واہ واہ۔ ٻہوں کجھ سکھݨ توں ملدے انہاں کولوں۔ بڑا مٹھا الویندے۔ مٹھا انسان ہے، بے شک، بالکل۔ انشاءاللہ سلامت رہوے۔ سلامت رہوے سائیں۔ اور انہاں دی بزم شفیع ٻہوں اچھا کم کریندی پئی ہے۔ بالکل صحیح۔ مشاعرے، نشستاں ہر مہینے تھیندے رہے۔ اچھا، اچھا۔ اوں توں علاوہ بزم غزل۔ ٹھیک ہے، اچھا، بزم غزل۔ بزم غزل، ساݙے دوست ہن پئے، سعادت علی سعدی صاحب۔ ہاں، سعادت علی سعدی صاحب۔ ہاں، جی۔ کوئی نوجوان۔ نوجوان شاعر ہن، ٻہوں اچھا غزل لکھدے، ماشاءاللہ۔ او وی پروگرام کریندے۔ جی، انہاں دے پروگرام وچ اساں ہک دفعہ شرکت کیتی ہے۔ جی، بالکل۔ ہاں، اچھا، اچھا۔ جی۔ تے ایندے علاوہ ٻاہر دے کوئی شعراء وی، معروف شعراء وی جمن شاہ آندے رہے ویندن؟ جی ہاں، بزم عارف تقریباً 1990، 92 توں کم کریندی پئی۔ اچھا۔ تے میں سمجھداں کہ ساری سرائیکی پٹی دے وچ جتنے وی نامور شعراء کرام ہن پئے، اچھا۔ او انہاں نال سارے نال شام وی منا چکی ہے۔ اچھا۔ تے سارے ایں بزم عارف وچ پروگرام۔ سݨیا شاکر شجاع آبادی صاحب نال وی انہاں نے؟ جی ہاں، شاکر شجاع آبادی صاحب نال ݙو دفعہ شام منائی نے۔ اچھا، ماشاءاللہ۔ جی، باقاعدہ طور تے۔ اور اوں توں علاوہ وی جتنے نامور شاعر ہن پئے، سارے نال شام۔ عارف گیلانی صاحب دی خدمات کوں اساں سلام پیش کریندے ہیں سائیں۔ جی، بالکل۔ تے اوندے ٻانہہ ٻیل تاں تساں آپ ہی ہوندے ہو انہاں دے۔ صاحب، ظاہر ہے سارے اساں۔ ہاں۔ تے انتہائی خوبصورت، مقصد کہ محفلاں ڄمیندن سائیں۔ جی، بالکل۔ اور واقعی جمن شاہ جیکوں آہدے ہن نا سائیں، ریاست جمن شاہ، اوکوں واقعی ریاست بݨائی پئے۔ بے شک۔ ادب دی ریاست بݨائی پئے۔ کوئی شک نہیں سر۔ تے ایویں الہی بخش عظیم سراتی صاحب میکوں یاد آندے پئن، او وی اتھوں دے عظیم شاعر ہن۔ عظیم شاعر ہن۔ بالکل۔ تے کبھی جمن شاہ سے، انہاں دا شعر ہے۔ شعر، ہک مشہور شعر۔ ہاں، گزرو۔ تاں ایویں ٻئے وی جمن شاہ دے بڑیاں بزرگ ہستیاں ہن سائیں۔ استاد الشعراء وی ہن، بلکہ ہفت زبان شاعری وی انہاں نے کیتی ہے۔ زیادہ تر انہاں دی مذہبی شاعری ہے۔ جی۔ سائیں جعفر الزمان نقوی صاحب۔ اور ایویں انہاں دے بڑے بھائی ہن باقر الزمان نقوی صاحب۔ اور انہاں دا وی جیڑھا نا ہک ٻہوں وݙا خزانہ ہے، جی، بالکل۔ جیڑھی کہ انہاں دی شاعری نوحاں دی شکل وچ ہووے، منقبت دی شکل وچ ہووے، یا جو ٻئی شکل وچ ہووے، قصائد دی شکل وچ ہووے، او پورے ملک وچ پڑھی وی ویندی ہے اور سݨی وی ویندی ہے۔ انہاں دی کتاباں وی کافی ہن۔ جی۔ تاں جمن شاہ کوں اے سعادت حاصل ہے۔ تاں ایویں ہی ہک ٻہوں ادبی شخصیت میکوں یاد آندی پئی ہے، او وی گیلانی سادات وچوں ہن۔ کیا نام ہے؟ افتخار شاہ گیلانی۔ افتخار شاہ گیلانی۔ کیونکہ انہاں دی خدمات وی بے بہا ہن۔ انہاں کوں وی اساں سلام پیش کریندے ہیں۔ تے جی سائیں، ایویں نال نال ڳالھ مہاڑ وی راہندی رہسی، تے نال کلام وی۔ جی سائیں، سݨاؤ سائیں کوئی۔ نہ بارود چائے کر نماشاں دے ویلے۔ اچھا۔ نہ بارود چائے کر نماشاں دے ویلے۔ واہ۔ پکھی نہ اݙائے کر نماشاں دے ویلے۔ بہت اچھا۔ پرائے جے مریسیں تاں اپݨے وی مرسن۔ آہا۔ پرائے جے مریسیں تاں اپݨے وی مرسن، نہ اپݨے پرائے کر نماشاں دے ویلے۔ ویلے۔ اور اساں وقت دے ماریاں کوں جدائی دے۔ واہ۔ نہ نغمے سݨائے کر نماشاں دے ویلے۔ واہ واہ۔ اور اساں چاتیاں ہن نماشاں کوں لاشاں۔ ہاں۔ توں ہتھ نہ ٻدھائے کر نماشاں دے ویلے۔ توں شہباز کوں مار کے اپݨے ہتھوں، ولا ہݨ نہ ہائے کر نماشاں دے ویلے۔ واہ واہ۔ بہت شکریہ۔ زبردست سائیں۔ ماشاءاللہ۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئے سائیں حسین چوک توں میاں امداد حسین سرائی صاحب اور نالے میاں امداد حماد سرائی، میاں فواد سرائی، میاں اکبر فراز سرائی، اساں انہاں دے وی دل و جانوں تھورائت ہیں۔ جی سائیں۔ سنگتی تھی کے دھوکا کیتی۔ اچھا۔ دھوکا ایݙا اوکھا کیتی۔ واہ۔ حالی توݨی ہاں چ درد ہے۔ زخم یار انوکھا کیتی۔ زبردست۔ تازے پھٹ تے نمک ٻرکی۔ تازے پھٹ تے نمک ٻرکی۔ تازے پھٹ تے نمک ٻرکی۔ واہ دردیں دا موکھا کیتی۔ ہائے ہائے۔ اور چن شہباز کوں کفن پا تے، ہاں، اپݨا جیوݨ سوکھا کیتی۔ سوکھا کیتی۔ واہ، واہ، واہ۔ اور واہ۔ دھوڑ جو سمجھی اݙدا ریہاں۔ اچھا۔ دھوڑ جو سمجھی اݙدا ریہاں، پاݨی سمجھی کݨ مݨ تھیاں۔ واہ۔ سانول ساݙی کیا اوقات ہے، خادم جیہاں نوکر جیہاں۔ واہ، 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 واہ۔ سانول ساݙی کیا اوقات ہے، خادم جیہاں نوکر جیہاں۔ اوں چا پیریں تلے ݙتے، ہاں، منت کیتی پیریں پیاں۔ بہت اچھا۔ اور لڳدے قبراں توݨی ڄلسی، وہم رسݨ دا راتیں ݙینہاں۔ واہ۔ اور سر شعر ݙیکھسو کہ میں تاں اکھ دی ہنج دی پھینگ ہاں۔ اچھا۔ میں تاں اکھ دی ہنج دی پھینگ ہاں، دامن راہ توں پھیرے ڳیاں۔ واہ، واہ، واہ۔ میں تاں اکھ دی ہنج دی پھینگ ہاں، دامن راہ توں پھیرے ڳیاں۔ تیں شہباز دا نوکر ہاں بس، نوکر ہوندے نخرہ کیہاں۔ واہ واہ، نوکر ہوندے نخرہ کیہاں۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پئن سئیں، خوبصورت آپ وی شاعر ہن، غلام یاسین سیہڑ سئیں۔ آہدن خوبصورت، ٻہوں خوبصورت پروگرام۔ یاسین سیہڑ صاحب، اساں جناب دے تھورائت ہیں کہ تساں پروگرام کوں ݙیہدے وی ٻیٹھے ہو اور پسند وی کریندے پئے ہو۔ تے ایویں یاسین بھٹی صاحب وی، بھٹی صاحب، اساں پہلے وی تہاݙی ناں چاتے جیلے تساں پسند کیتے، تے ہݨ تساں آہدے پئے ہو کہ شہباز بھٹی ٻہوں خوب شاعری سݨویندے پئن۔ سر، محبت۔ اور سلام ݙیندے پئن انہاں کوں۔ وعلیکم۔ یاسین بھٹی صاحب، اساں جناب دے تھورائت ہیں۔ تے یاسین سیہڑ صاحب کوں اساں گزارش کریسوں کہ ساݙے نال رابطہ کرن اور اساں انہاں دا وی پروگرام کرݨا چاہندے ہیں۔ جی سئیں۔ حقیقت ہے بھراویں کوں نہ تیں سمجھے نہ میں سمجھے۔ واہ۔ حقیقت ہے بھراویں کوں نہ تیں سمجھے نہ میں سمجھے۔ واہ۔ سڄݨ ڈھلدے پچھاویں کوں نہ تیں سمجھے نہ میں سمجھے۔ اڄاں کھمݨی کوں نہ سمجھا، لتھی واچھڑ دا کیا پچھدیں۔ واہ واہ۔ اڄاں کھمݨی کوں نہ سمجھا، لتھی واچھڑ دا کیا پچھدیں۔ واہ۔ سڄݨ ڈھاندے نناویں کوں نہ تیں سمجھے نہ میں سمجھے۔ بہت اچھا۔ اور سݨیا ہاسے بزرگیں توں مصیبت ٹال ݙیندیاں ہن۔ اچھا۔ سݨیا ہاسے بزرگیں توں مصیبت ٹال ݙیندیاں ہن۔ چوائنی ہتھ دعاویں کوں نہ تیں سمجھے نہ میں سمجھے۔ زبردست۔ اور ہمیشہ گھوٹ بنری دا کچاوا نپ کے ٹردا ہے۔ ہمیشہ گھوٹ بنری دا کچاوا نپ کے ٹردا ہے۔ کچاوے دی اداویں کوں نہ تیں سمجھے نہ میں سمجھے۔ واہ واہ، واہ واہ، شکریہ، واہ واہ۔ مہربانی سر۔ اور بھئی نے غزل۔ اچھا، کچاوے توں یاد آندا پئے میکوں۔ جی ہاں۔ کہ ساݙے وسوں وسیب وچ، سرائیکی وسیب وچ پہلے جنجوں چڑھدیاں ہن اور کچاویاں دے اتے جی، بالکل۔ او انہاں دے براتاں ہوندیاں ہن۔ نہیں، اساں تاں اپݨے اکھیں نال ݙٹھی کھڑے ہیں۔ بالکل۔ اور تھل دے وچ ساݙا تعلق رہ ویندے کہ روحانی۔ ہاں، بالکل۔ تاں کئی دفعہ اساں اپݨے مریدین دے، انہاں دے جنجاں وچ وی گئے ہیں، انہاں دے، اور بڑے او اٹھاں کوں سجیندے ہن سئیں، گھنگرو تے پتہ نہیں کیا کیا پھل لیندے ہن۔ جی، بالکل۔ تے موہری اٹھ جیڑھا ہوندے، او بڑا ہی سجا ہویا ہوندے۔ اور خاص طور تے جیڑھی کنوار ہے، جی، او موہری اٹھ اچ ٻہندی ہے۔ ماشاء۔ تے جیڑھا اوندا گھوٹ ہوندا ہا، جی، او اوں کچاوے کوں پکڑ کے ٹردا ہا۔ بالکل۔ تاں او ریت روایتاں سئیں ہن۔ ٻہوں چنڳیاں ہن، بالکل۔ اور اڄ وی تھل دے وچ اے ریت روایت ہے، لیکن زیادہ تر جݙاں دے وت اٹھاں کوں ریڑھے لڳن، جی، جتھاں چار اٹھ ہک چیندا، جی، مطلب چار سواݨیاں تے اتھاں تاں پورا گاݙا چاتی ودا ہوندے۔ بالکل، اے ڳالھ۔ ماشاءاللہ سئیں، تہاݙے ایں توں یاد آ ڳئے ساکوں جنجوں توں۔ بالکل۔ ہاں سئیں، بسم اللہ سئیں۔ جیڑھا کل تئیں منیندا نہ ہا، مناوݨ آپ آیا۔ واہ واہ۔ جیڑھا کل تئیں منیندا نہ ہا، مناوݨ آپ آیا ہے۔ رسیمیں دی انا بھن کے الاوݨ آپ آیا ہے۔ بہت اچھے۔ ہکے تلہر اݙیندا ہا تے لاہیں وی کپیندا ہا۔ ہاں۔ اتوں تلہر تلے پینگھاں رساوݨ آپ آیا۔ آپ آیا۔ ہے۔ اور قدم ݙو ٹر کے راضی نہ، میکوں ݙیکھݨ وی نہ چاہندا۔ میݙی ٻانہہ نپ کریں سانول پچاوݨ آپ آیا ہے۔ واہ۔ اور میکوں آکھس الا جیویں، میں آکھے میں تاں گونگا ہاں۔ اچھا۔ میکوں آکھس الا جیویں، ہاں، میں آکھے میں تاں گونگا ہاں۔ الیندے چئوں شریکاں وچ ݙساوݨ آپ آیا ہے۔ آپ آیا ہے۔ میں ݙپھی جوڑ روندا ہم، رویندا ہم، سچی ڳالھ ہے۔ واہ۔ میں ݙپھی جوڑ روندا ہم، رویندا ہم، سچی ڳالھ ہے۔ نہ روسوں اڄ کینوں آکھس، کھلاوݨ آپ آیا ہے۔ واہ۔ اور جیکوں شعر و سخن دے ناں کینوں چڑ ہئی خدا ڄاݨے۔ اچھا۔ جیکوں شعر و سخن دے ناں کینوں چڑ ہئی خدا ڄاݨے۔ غزل شہباز دی آخر سݨاوݨ آپ آیا ہے۔ واہ، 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 واہ۔ شکریہ، مہربانی۔ نہیں سئیں، تہاݙی غزل، تہاݙی شاعری ہے جو ایہو جئی کہ دل آہدے کہ ایکوں یاد کر کے آ سݨیجے۔ یار، محبت۔ تے ماشاءاللہ، بڑی خوبصورت پرواز ہے، تہاݙی خوبصورت قلم دی جولانی۔ اللہ کرے زور قلم اور زیادہ۔ سر، محبت۔ تے تہاݙی شاعری اچ ریت روایت موجود ہے، تے وسیب دے جیڑھے ثقافتی رنگ ہن، او موجود ہن۔ اور ایہو جئی شاعری زمینی شاعری ہوندی ہے اور پائیدار شاعری ہوندی ہے۔ اور تہاݙا تاں اڄاں مقصد کہ جوانی دا عالم ہے، تاں انشاءاللہ۔ اچھا، کوئی سوچیا ہیوے کہ کوئی کتاب دی شکل یا اڄاں سفر جاری ہے؟ کتاب دی شکل انشاءاللہ جس ٹائم استاد محترم حکم ݙے ݙیسن۔ اچھا، اچھا۔ جی، حالی تاں لکھدے پئے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے اے تہاݙا مقصد ہے کہ زیادہ تر خیال یا آورد یا آمد دا کیویں سلسلہ ہوندے تہاݙی شاعری دا؟ یا کوئی، آہدے تاں ایویں ہن کہ بھئی شاعر دا یا تاں تصوراتی کوئی محبوب ہوندے یا حقیقی محبوب ہوندے، جیندے سارے سلسلے ہوندن تے شاعری تھیندی ہے۔ کیا تہاݙا خیال متفق ہیوے یا کائنا؟ تھی سڳدے۔ تھی سڳدے۔ تھی سڳدے۔ اچھا، تہاݙے نال ہی کوئی واردات قلبی تھئی ہے؟ ہو سڳدے۔ اچھا۔ ایندا مقصد ہے کہ لکھݨ والے یا خیال کرݨ والے ایویں نہیں آکھ ڳئے۔ ماشاءاللہ سئیں۔ جی، سوہݨی شاعری ہے سئیں تہاݙی۔ سݨاؤ سئیں مزید۔ سر دی لاج رکھیندے بوچھݨ۔ واہ۔ سر دی لاج رکھیندے بوچھݨ۔ ہاں ہاں۔ سر کوں آن کجیندے بوچھݨ۔ ہاں۔ سجھ وی شرم حیا رکھدا ہا۔ ہاں۔ ہݨ تاں سجھ نکلیندے بوچھݨ۔ ہائے ہائے۔ اور سر تے بوچھݨ جے نہ ہووے، ہاں۔ دیداں روز جھکیندے بوچھݨ۔ بہت اچھا۔ اور بوچھݨ ہوندی ستر حیا دی۔ ہاں۔ بوچھݨ ہوندی ستر حیا دی۔ ستر حیا دی، ورنہ ٻہوں نچویندے بوچھݨ۔ واہ۔ اور بوچھݨ کوں جئیں عزت ݙتی، ہاں۔ اوکوں عزت ݙیندے بوچھݨ۔ جیڑھا سر بوچھݨ دی سوچے، ہاں۔ تاں شہباز سچیندے بوچھݨ۔ واہ، واہ، واہ۔ شکریہ۔ خوبصورت۔ ماشاءاللہ۔ ہر کوئی اپݨا پان چھڑا ڳئے۔ اچھا۔ چن کوں اپݨا چانݨ کھا ڳئے۔ واہ۔ سچی مچی اوہا چیسی۔ سچی مچی اوہا چیسی۔ اوہا چیسی، جیڑھی بھوئیں تے آپ رہا ڳئے۔ واہ واہ۔ اور شعر ݙیکھسو سر کہ جی، جی۔ اپݨے آپ گھلیندی راہسی۔ اچھا۔ اپݨے آپ گھلیندی راہسی۔ گھلیندی راہسی، لڳدے خلقت پیریں پا ڳئے۔ واہ، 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 واہ۔ اپݨے آپ گھلیندی راہسی۔ انوکھا منظر۔ لڳدے خلقت پیریں پا ڳئے۔ ݙیکھ ہوا پئی مٹھی لڳدی۔ اچھا۔ لڳدے جانی پیر چما ڳئے۔ ہاں، ہاں۔ ݙیکھ ہوا پئی مٹھی لڳدی۔ لڳدے جانی۔ لڳدے جانی پیر چما ڳئے۔ اڄ تاں سدھے سدھے اپݨی۔ آہا۔ سانول خیر دا پوکھوں پا ڳئے۔ پوکھوں پا ڳئے۔ میں شہباز کوں دل وچ سوچے۔ ہاں۔ میں شہباز کوں دل وچ سوچے۔ دل وچ سوچے، ݙٹھم بالکل سامݨے آ ڳئے۔ آہا، آہا۔ ماشاءاللہ سئیں، تہاݙے شاعری چ ساکوں سرائیکی دے مقصد دے او لفظ وی ساکوں ملدے پئن، جیڑھے کہ ہک پختہ کار شاعر دے شاعری چ ساکوں پڑھݨ کوں ملدن۔ تاں میں سمجھداں کہ تہاݙا اے ورتاوا جیڑھا ہے شاعری دے وچ سرائیکی دے ٹھیٹھ لفظاں دا، اے ٻہوں خوبصورت ہے اور ایہو ہی تہاکوں اڳونہاں کریندا پئے اور شاعری تہاݙی خوبصورت پاسے ویندی پئی ہے، ماشاءاللہ۔ تے اے، اچھا، نظم وی کوئی کیتی وے، آکھی وے؟ جی، نظم ہی ہن پیاں۔ اچھا۔ جی ہاں۔ چلو، او وی سݨسوں اساں تہاݙے کول۔ آخر سݨسوں نظم، ہاں، انشاءاللہ، ضرور۔ بالکل۔ چلو خیر، جی، جی۔ ہک ٻئی غزل اڳوں۔ جی، جی، عطا کرو۔ کہ نانگ کھݙیندیں پاڳل تھی ڳئے۔ اچھا۔ نانگ کھݙیندیں پاڳل تھی ڳئے۔ پاڳل تھی ڳئے۔ کھیر پلیندیں پاڳل تھی ڳئے۔ آہا۔ نانگ تاں آخر نانگ ہوندے ہن۔ ہاں۔ بین وڄیندیں پاڳل تھی ڳئے۔ بجو شاہ کوں تاں نہیں یاد ہے۔ اچھا، صحیح۔ ہاں، مرشد ہن ساݙے مجو صاحب۔ صحیح۔ نانگاں کوں چائی کھڑے ہوندے ہن نا۔ جی۔ نانگ تاں آخر نانگ ہوندے ہن۔ ہاں۔ بین وڄیندیں پاڳل پاڳل تھی ڳئے۔ چھوٹے وݙے اٹ نہیں کڈھݨے۔ ہاں۔ چھوٹے وݙے اٹ نہیں کڈھݨے۔ اٹ نہیں کڈھݨے۔ نانگ ڳݨیندیں پاڳل تھی ڳئے۔ واہ۔ اور نانگ تے ݙنگ دا جوڑ یقینی۔ جوڑ رلیندیں پاڳل تھی ڳئے۔ اور ہݨ شہباز کوں ہر کوئی ݙیہدے۔ ہاں۔ ہتھ ٻدھویندیں پاڳل تھی ڳئے۔ پاڳل تھی ڳئے۔ زبردست، زبردست سئیں۔ شکریہ۔ خوبصورت سئیں۔ واقعی اچھی شاعری ہے جناب دی۔ شکریہ سر، محبت ہے تہاݙی سر۔ غزلاں سݨواؤ ساکوں، لوگ دوست پسند کریندے پن واقعی۔ جی سر، نظم تاں سݨوینے۔ ہک ایویں سر آزاد نظم ہے۔ جی، جی۔ کہ سینگیاں سݙ کے میل لوایوں۔ اچھا۔ ٻانہیں چار چفیرے کھڑ ڳئے۔ آہا۔ رستے اتے پھل وی کیرے۔ تارے تروڑ لہا آیاں میں۔ واہ۔ چندر تاں ویلاں پیندا راہسی۔ آہا۔ سورج آن سلامی ݙیسی۔ بہت اچھا۔ ایجھاں استقبال کریساں۔ سینگیاں توں منویساں آخر۔ واہ۔ ول میں اپݨا پیار ݙکھیساں۔ سینگیاں میں کن جیکر پچھیا۔ واہ۔ کیندی خاطر اتنا کجھ ہے، اپݨے آپ کوں دا تے لائے، کیندی خاطر شان ودھائے۔ واہ۔ کیڑھا سڄݨ آندا پئے، کیندی خاطر بھوئیں دے اتے ول اسمان وی لہندا پئے۔ واہ۔ میکوں آخر ݙسݨا پئے، میکوں آخر آکھݨا پئے، نہ چہندی ہاں شرم آندا ہے، کیویں آکھاں ٻہوں بھاندا ہے، میݙے دل دی او آواز ہے، نہ جیندا ول چن شہباز ہے۔ واہ واہ۔ نہ جیندا ول چن شہباز ہے۔ مہر طارق صاحب ہن، مہر طارق خان ساݙے پروگرام کوں سݨدے ٻیٹھن اور تہاکوں سلام ݙیندے پن۔ وعلیکم السلام۔ آہدن سوہݨی شاعری ہے، آہدن ساݙے ناں وی کوئی ہک شعر کرائے چا۔ نہیں، اڳلی غزل تہاݙے ناں کریندے پئے ہیں، مہر طارق صاحب۔ اے جیڑھی نظم ہے سر، جی جی۔ اے مہر طارق صاحب دے ناں وی ہے۔ واہ۔ کہ دل تاں آہدے مہراں تیں توں پہلاں پاون۔ واہ۔ دل تاں آہدے مہراں تیں توں پہلاں پاون۔ واہ۔ روز چکور پئے ڳاوݨ ڳاون، پریاں تیں تے رقص کرن۔ واہ واہ۔ دل تاں آہدے تیݙے پیریں چندر لہاواں۔ دل تاں آہدے تیݙا نوکر ہوواں۔ دل تاں آہدے جتھاں ٹریں اکھیں آن وچھاواں، پیر دھواواں۔ بہت اچھا۔ دل تاں آہدے زلف جو کھولیں رات تھی ونڄے۔ آہا۔ زلف ہٹاویں ݙینہہ تھی ونڄے۔ جی جی۔ دل تاں آہدے تیݙے ہتھاں دی مہندی ہوواں۔ آہا۔ ونگ میں ہوواں، منگیں روز دعا میں ہوواں۔ تیݙے پیریں پائل ہوواں۔ ونگاں دا چھݨکار میں ہوواں۔ واہ۔ تیݙا جانی پیار میں ہوواں۔ بہت اچھا۔ دل تاں ڳالھا ٻہوں کجھ آہدے، لیکن میں تاں یار غریب دا ٻال ہاں۔ کیا بات ہے۔ شکریہ۔ سوہݨی نظم سئیں۔ ساݙے پروگرام کوں پسند کریندے پن سئیں ملک آفتاب بھٹی صاحب۔ ہاں، شکریہ۔ اساں انہاں دے وی چھوٹے بھائی ہن پئے۔ اچھا، اچھا۔ جی، بالکل۔ ہاں، ٹھیک ہے۔ ایندا مقصد کہ جمن شاہ دھرتی وی جاڳدی پئی ہے۔ جی، بالکل۔ جاڳدی پئی سر۔ ہاں، سیالا ہے، پالا ہے، لیکن شاعری گرمائی پئی ہے تہاݙی سئیں۔ دوستاں کوں جڑدے آندن پروگرام دے نال نال۔ انشاءاللہ۔ تے اچھا، اساں ݙٹھے، جی سر۔ بھٹی صاحب، کہ ہر کہیں کوں اپݨی ماء ٻولی بڑی سوہݨی پیاری لڳدی۔ جی سر، بالکل۔ اے چند ݙینہاں دے بعد فروری لڳݨ والا ہے۔ جی، بالکل۔ تے 21 فروری کوں عالمی سطح تے ماء ٻولی دا ݙینہہ منایا ویندے۔ بے شک۔ تاں میں تاں ہمیشہ تھل رنگ پروگرام وچ ایہو سنیہا ݙیندا ہونداں، جی، کہ ساݙا ہک پاکستان سوہݨا ملک جیڑھا ہے، اے مختلف سوہݨی ٻولیاں دا ہک گلدستہ ہے۔ بالکل۔ تے ایندے وچ ہر ٻولی اپݨا ہک وزن رکھیندی ہے، اپݨا ہک سُݨہپ رکھیندی ہے، اور اوں پھل دی اپݨی مہکار ہے۔ بے شک، بے شک۔ تے جیویں جو سندھی ساݙی سوہݨی ٻولی ہے، ساݙے سندھ دی، جی۔ ایویں بلوچستان دی بلوچی ٻولی ہے، سوہݨی ٻولی ہے۔ پختونخوا دی پشتو ٻولی ہے، سوہݨی ٻولی ہے۔ ہاں جی، پوٹھوہار والیاں دی پوٹھواری ہے۔ ایویں ساݙے پنجاب والیاں دی پنجابی ہے۔ تے ساݙی ٻولی جیڑھی ہے، سرائیکستان دی سرائیکی ٻولی ہے۔ اور اے سارے ٻولیاں والے جیڑھے دوست ہن، انہاں دیاں ٻولیاں ٻہوں سوہݨیاں ہن۔ ٻہوں اچھے ہن، لیکن میں اکثر جیڑھا نا، اینکر پرسن جیڑھیاں ٻیٹھے ہوندن قومی نشریاتی رابطے تے یا ٹی وی دے اتے، انہاں کوں سرائیکی کوں مٹھی ٻولی آہدا ہویا ٻہوں سݨے۔ او آہدن کہ اے مٹھڑی ہے، سوہݨی ہے، اتنی ہے کہ ساکوں سمجھ آوے نہ آوے، اساں ایکوں سݨدے ضرور ہیں۔ بالکل۔ لیکن ہݨ تاں عطاء اللہ عیسیٰ خیلوی نے پوری دنیا اچ ایکوں متعارف کرا ݙتے۔ متعارف کرایا، بالکل۔ بلکہ اے ہݨ اڳلے ݙینہہ راجستھان توں وی ہک نوجوان ٻولیندا پیا کہ میں سرائیکی ہاں انڈیا دے وچ، اور انڈیا دے وچ ٻہوں سارے، بہار دے وچ یا پرہاں علاقیاں وچ پورے سرائیکی ہن۔ اتھاؤں آبادی اٹھی کے ڳئی ہے۔ جی۔ انہاں نے اتھاں اپݨی ماں ٻولی کوں نہیں بھلیا۔ ایویں ہی ٻئے ملکاں وچ ہی لوگ ڳئے ہن، سعودی عرب وچ ڳئے ہن، ساݙے سرائیکی وسیب دے لوگ ڳئے ہن۔ تاں انہاں ساریاں چیزاں کوں ݙیکھݨ ہوئے اور ایندی قدامت کوں ݙیہدے ہوئے یونائیٹڈ نیشن نے ایکوں باقاعدہ زبان تسلیم کیتے۔ بے شک۔ اور ہݨ تاں ایندے وچ open university P H D کرویندی پئی ہے، ایم فل کرویندی پئی ہے، ایم اے کرویندی پئی ہے، اور کافی دوست ساݙے اتھوں اپݨے ڈگریاں گھن کے کالجاں دے وچ ایکوں پڑھیندے ہی کھڑے۔ اور میں اڳلے ݙینہہ ݙیہدا پیا ہمی کہ ساݙے 12ویں دی وی کتاب سرائیکی دی آ ڳئی۔ جی، بالکل، سلیبس شامل تھی ڳئی۔ ٹھیک ہے نا جی؟ اور اساں آکھسوں یا ہمیشہ اساں ارداس کریندے ہیں کہ جیڑھے اکثریتی، پنجاب ٻہوں وݙا صوبہ ہے، اساں اے نہیں آہدے، جیڑھے اکثریتی علاقیاں اچ پنجابی ٻولی ویندی پئی ہے، اتھاں ٻال کوں ابتدائی تعلیم پنجابی ݙتی ونڄے، اور جیڑھے علاقیاں اچ، اکثریتی علاقیاں اچ سرائیکی ٻولی ویندی ہے، اتھاں کم از کم جتھاں 12ویں تک تساں رائج کر ݙتی ہے، اتھاں پرائمری تک گھن آؤ ایکوں، تاکہ شروع کنوں ٻال اپݨی ماں ٻولی چ پڑھݨ سکھے اور پڑھݨ ٻولݨ سکھے۔ بے شک، بالکل۔ ہاں جی سر۔ ہݨ کوئی سݨیندے پیو کلام۔ جی سر۔ ایویں غزل۔ جی جی، عطا کر۔ کہ مٹی مارے بدن ویڑھے۔ اچھا۔ روح دے سانگے کون نکھیڑے۔ آہا۔ مٹی مارے بدن ویڑھے۔ روح دے سانگے کون؟ روح دے سانگے کون نکھیڑے۔ واہ۔ روز ہوا دے ہتھ مل ویندے۔ آہا۔ غربت مارے روز سنیڑھے۔ بہت اچھا۔ اور ساواں جینی کرتا بدلا۔ اچھا۔ تاں ونڄ لاسن یار تھکیڑے۔ آہا۔ اور ہݨ شہباز دا ہر کوئی آہدے، اپݨے ݙکھ ہن آپ نبھیڑے۔ واہ۔ تے ایویں نہ ݙر آئے مہمان کنوں۔ اچھا۔ نہ ݙر در آئے مہمان کنوں۔ ہاں۔ در واقف رکھ دربان کنوں۔ واہ۔ بھاویں جوڑا سی، بھاویں کفن سوا، ݙوہیں آ بݨدے ہن تھان کنوں۔ واہ۔ اور تیݙے پیار دے قابل نہیں شودا، بھل تھی ڳئی ہے نادان کنوں۔ صحیح۔ اور شہباز ایں سیج دا کیا بݨسی، سسی پچھدی رہی ہے خان کنوں۔ خان کنوں۔ مہربانی۔ واہ۔ ایویں کہ آوݨا ہاسی یار اے ݙیکھیں۔ اچھا۔ پیریں دا کھسکار اے ݙیکھیں۔ کہیں رنگ ریز دا سر تے ہتھ ہے، بوچھݨ وی رنگدار اے ݙیکھیں۔ توڑے رس شہباز ڳیا ہے، ہکے پھل دی مار اے ݙیکھیں۔ واہ۔ توڑے رس شہباز ڳیا ہے، ہکے پھل دی مار اے ݙیکھیں۔ واہ واہ۔ شکریہ، مہربانی۔ تاں کوٹ سلطان توں عارف بھائی وی تہاݙا پروگرام ݙیہدے ٻیٹھن۔ سر محبت۔ انہاں دے وی اساں تھورائت ہیں۔ تے ساݙے پروگرام کوں، ساݙے پروگرام کوں کوٹ سلطان توں وی دوست ݙیہدے ٻیٹھن۔ عارف بھائی کوٹ سلطان توں تہاکوں شاعری پسند کرے ٻیٹھن، پروگرام کوں ݙیہدے ٻیٹھن۔ انہاں دے تھورائت ہیں۔ جی سئیں، تھوڑی جی تکنیکی مسئلہ بݨے۔ ماشاءاللہ، پروگرام سوہݨا چلدا پئے سئیں۔ اور استاد ہوراں وی آ ڳئے ہن سئیں، آن لائن تھی ڳئے ہن۔ بسم اللہ۔ استاد عارف گیلانی صاحب آہدے پئن سوہݨا اور ماشاءاللہ سوہݨا پروگرام چلدا پئے۔ ماشاءاللہ سئیں۔ شاہ صاحب، اساں جناب دے تھورائت ہیں، اپݨی مصروف ترین وقت چوں وقت کڈھے وے اور مہمان وی تہاݙے کول آئے ہوئے ہن، اوندے باوجود تساں ساݙے پروگرام کوں پسند کریندے پئے ہو، ݙیہدے ٻیٹھے ہو، اساں جناب دے تھورائت ہیں۔ جی سئیں، کیا سݨیندے پئے ہو؟ ݙوہڑے میں جی جی، عطا کرو۔ کہ اکھیاں دا کاسہ ہے خالی خالی، اے ہک نہ ہک ݙینہہ بھریج پوسی۔ اچھا۔ یقین میݙا اے، ایمان میݙا اے، جو رب توں منگساں ݙہیج پوسی۔ خدا کریم اے، خدا رحیم اے، خدا کوں دھاں وی سݨیج پوسی۔ واہ۔ خدا دی قسم اے، خدا خدا اے، خدا تاں آخر منیج منیج پوسی۔ بہت اچھا۔ اور تاکوں کہیں دی نہیں پرواہ جیویں، خوشحال ودے تیݙے نال ودے۔ اچھا۔ تیݙے ݙکھاں وچ، تیݙے سکھاں وچ بھائیوال ودے، تیݙے نال ودے۔ واہ۔ متاں سمجھیں ݙو دے ݙو ݙینہہ ہیں، کئی سال ودے تیݙے نال ودے۔ شہباز کجھ دا کجھ تھیوے، ہر حال ودے تیݙے نال ودے۔ بہت اچھا۔ اور تیکوں ݙٹھا ہا تیݙی مسک اتے، مسکار دی ڳول اچ رل ڳئے ہیں۔ اچھا۔ تیکوں ݙٹھا ہا تیݙی مسک اتے، مسکار دی ڳول اچ رل ڳئے ہیں۔ متاں تھی پووے اظہار سڄݨ، اظہار دی ڳول اچ رل ڳئے ہیں۔ واہ۔ اور تیݙا پیار ہوندا نہ رلدے سئیں، تیݙے پیار دی ڳول اچ رل ڳئے ہیں۔ واہ۔ شہباز کݙاہیں وی نہ رلدے، تیں یار دی ڳول اچ رل ڳئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سر۔ خوبصورت سئیں۔ اور تیݙیاں صفتاں روز ݙسیندا ہا، اڄ ذکر کریندا مر ڳیا ہے۔ تیݙیاں صفتاں روز ݙسیندا ہا، اڄ ذکر کریندا مر ڳیا ہے۔ توں عادی جھوٹے کھاوݨ دا، کوئی پینگھ رسیندا مر ڳیا ہے۔ واہ واہ۔ اور کوئی پینگھ رسیندا مر ڳیا ہے، اور ہس دعویٰ توڑ نبھاوݨ دا، اڄ توڑ نبھیندا مر ڳیا ہے۔ شہباز کوں روسیں عمراں تئیں، جیڑھا روز کھلیندا مر ڳیا ہے۔ واہ۔ آر جے لطیف خان قلندرانی سئیں ساݙے پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، پسند کریندے ٻیٹھن۔ سئیں جناب دے تھورائت ہیں سئیں، بسم اللہ سئیں، تشریف گھن آئے ہو۔ اور ایویں ہی ملک شعیب اسلم صاحب ہن، پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، پسند کریندے ٻیٹھن، اساں انہاں دے وی تھورائت ہیں۔ پروگرام بالکل نیڑے لڳ ڳئے سئیں، جی، تساں بالکل۔ کجھ چوݨواں کلام سݨاؤ سئیں۔ جی سر، کہ تیݙے نکھڑݨ دا ݙکھ کھا ڳیا ہے، میں اڄ توݨی صدمات اچ ہاں۔ واہ۔ اوقات دے میݨے ݙے ݙے کے پتہ لڳ ڳئے کس اوقات اچ ہاں۔ اچھا۔ توں کھل پوندیں، میں کھل پونداں، بھانویں جتنے تنگ حالات اچ ہاں۔ واہ۔ شہباز پتہ نی اڄ توݨی میں ݙینہہ اچ ہاں یا رات اچ ہاں۔ رات اچ ہاں۔ اور جیندے نخرے ناز اٹھیندا پئیں، اے ناز مبارک ہونی۔ واہ واہ۔ جیڑھے رنگ اچ یار چھڑیندا پئیں، انداز مبارک ہونی۔ واہ واہ۔ نویں سنگتاں عید ݙیہاڑے چن، آغاز مبارک ہونی۔ میݙے طرفوں خوشیاں عید دیاں، شہباز مبارک ہونی۔ واہ واہ۔ مہربانی سر، شکریہ۔ تھلوچی نیوز دے سئیں چیف ایڈمن ہن سئیں عبدالرب، رانا عبدالرب صاحب پروگرام کوں پسند کریندے ٻیٹھن، سݨدے ٻیٹھن لائیو سئیں، اساں انہاں دے وی دلوں بجانوں تھورائت ہیں۔ ٻہوں وݙا کم پئے کریندن رانا صاحب ہوݨاں، اساں انہاں دی صحافتی اور ادبی خدمات کوں سلام پیش کریندے ہیں۔ جئیں وقتی طور تے پیار کیتے، ول توڑ نبھاوݨ کیا سمجھے۔ واہ واہ۔ جیڑھا کہیں دی ٹور کوں نہ سمجھے، او کہیں دا آوݨ کیا سمجھے۔ بہت اچھا۔ جیڑھا کئی مخلص کوں ڳل نہ لئے، او ڳل دا لاوݨ کیا سمجھے۔ جیڑھا دل شہباز دا نہیں سمجھا، او دل وٹواوݨ کیا سمجھے۔ آہا۔ مہربانی۔ بہت اچھا۔ اور تیݙے منہ چوں نکلے لفظ ہسے، تہوں لفظیں دی ہر بات اچ ہیں۔ اچھا۔ اساں منزل دے متلاشی ہیں، تہوں پیت اچ ہیں، اساں پات اچ ہیں۔ اور اساں وچھڑی کونج دا درد ہسے، تہوں وقت اچ ہیں، اوقات اچ ہیں۔ اوقات اچ ہیں۔ شہباز اساکوں ڳول تاں سہی، اساں ݙینہہ اچ ہیں، اساں رات اچ ہیں۔ رات اچ ہیں۔ بہت اچھا۔ جݙاں سمجھا ہی بیکار سڄݨ، بیکار تھیاں، بیکارے ڳئے۔ جیڑھے منہ کوں منہ تئیں نہ لایا، اساں اوں منہ توں دھتکارے ڳئے۔ ساݙے نال سلوک حیاتی دا، ساݙے ہاں دے وچ تھئے ٻارے ڳئے۔ جیڑھے ہتھ ہن روز دعا منگدے، انہاں ہتھ شہباز اے مارے ڳئے۔ واہ۔ تے آخر تے ساکوں بالکل ٹائم مختصر ہے۔ جی سر۔ تے ہک چوݨواں قصہ سݨاؤ۔ تہاکوں ہک ݙوہڑا سݨیندے پئے۔ جی، ݙوہڑا سݨاؤ۔ کہ اساں خاک ہیسے اوندے رستے دی، نہ پیریں ڈھہوں اے تھی سڳدے۔ واہ۔ اساں خاک ہیسے اوندے رستے دی، نہ پیریں ڈھہوں اے تھی سڳدے۔ کرے ادب عدالت بسم اللہ، نہ سیس نواؤں اے تھی سڳدے۔ شہباز ݙے وعدہ آوݨ دا، اساں اکھ جھمکاؤں اے تھی سڳدے۔ وت یار تاں آخر یار ہوندے، سݙے یار نہ آؤں اے تھی سڳدے۔ اچھا، ماشاءاللہ سئیں، ساݙا پروگرام تقریباً اپݨے توڑ کوں پڄدا پئے، تے تہاکوں تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے؟ ݙسو کہ لیہ ٹیلی ویژن دے اے جیڑھا سلسلہ ہے، اے تہاکوں کیویں لڳے؟ تے نالے کوئی سنیہا ݙیوݨا چاہو تاں۔ جی سر، ٻہوں چنڳا لڳے، خوشی تھئی ہے کہ ساکوں وی لائق سمجھے وے۔ تے ٻہوں اچھا، لیہ ٹیلی ویژن ماشاءاللہ نوجوان شاعراں دی حوصلہ افزائی کریندا پئے۔ بڑی مہربانی۔ اور اے سارا کریڈٹ تہاݙے کولوں ویندے۔ ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨا توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیسو موکل۔ اللہ سوہݨے دی امان۔